دونك توا باش نشوفوا مع بعضنا نبداو في الجينيتيك هيومان نبداو بالاكزرسيس نيميرو 1 دونك نقراو لي نونسي مع بعضنا. Voilà, donc on est l'arbre généalogique de document 5 et c'est lui d'une famille, famille une hévéa, dont certains membres sont atteints d'une maladie héréditaire. D'accord? Qui font une maladie héréditaire, à la femme des aberrations en fait, des maladies ou des aberrations en fait chromosomiques, au niveau de chromosomes, ils t'aident de génération en génération. Mais les parents, ils t'aident les صغار هم من صغار هذوما باش يعرسوا donc باش يتعدوا لولادهم et ainsi de suite. Donc هذه تسمى c'est une maladie héréditaire يعني تتعدى من génération إلى génération. D'accord? Donc عندنا document 5 هذيا donc فيه نلقاو l'arbre généalogique de la famille. Lula هذيا donc هذيا l'arbre généalogique donc هوني عندي génération Lula, deuxième génération, troisième génération, etc. Donc la question numéro 1 donc allez discuter le mode de transmission de cette maladie héréditaire, envisager toutes les hypothèses possibles. Donc أول حاجة باش نعمل en fait les hypothèses en fait possibles. Donc لكن في العادة هذيا donc l'exercice اللي خذته من مناظرة إعادة التوجيه لكن généralement في الجينيتيك donc عندي حاجتين لازمني نعملهم. الحاجه الاولانيه لازمني نشوف اسكو هالمالادي هذيا يعني هي دومينونت والا ريسيسيف. داكور. الحاجه الثانيه لازمني نشوف معناها هالمود دو ترانسميسيون هذيا كيفاش يصير اما بار معناها في الكروموزوم Y والا في الكروموزوم X والا بار اوتوزوم. داكور. دونك لكن هوني باش لازمني نتبع كل كيستيون شنو قال لي. دونك قال لي discuter le mode de transmission de cette maladie héréditaire, envisager toutes les hypothèses possibles. Le document 6 montre les résultats de l'analyse par électrophorèse de l'ADN de certains membres d'une deuxième famille de présentant la même maladie héréditaire dont la mère est saine. لكن أول حاجة باش نجاوب على الكيستيون numéro 1 هذيا donc l'hypothèse l'oulani. Donc قلنا هوني اللي l'allèle qui contrôle cette maladie est porté par la partie spécifique du chromosome Y. D'accord? La partie spécifique. هوني لا قلت المالادي هذيا لا دومينونت ولا لا ريسيسيف. d'accord? على خاطر هوني في الايكغيك دونك نفس لي زيبوتيز نجم نقولهم يا اما في الريسيسيف والا في اذا كانت تكون ريسيسيف والا دومينونت دونك سي لا ميم شوز. داكوغ. ايك علاش ما قلتش هوني سيت مالادي معني ما قلتش يا اما ريسيسيف والا دومينونت. نشوفوا بعد في لي زيبوتيز الاخرين كيفاش باش نقولوا. داكوغ. به دونك في ليبوتيز هذه قلنا دون سو كا لا مالادي سو ترانسمي اكسكلوزيفمون دان بير مالاد ا تو سي غارسون. اوتوماتيكمون وقت اللي تكون لا مالادي معناها est porté par la partie spécifique en fait du chromosome Y. يعني ال Y bien sûr شكون عنده le chromosome Y c'est le père. اي معناها غارسون لو غارسون هو اللي عنده الاي والمراه عندها اكس اكس هكا ولا. دونك في الاي ديما اذا كان الوليد مريض راهو اوبليغاتوارمون لازم يكون بوه معناها مريض. داكوغ. على خاطر هو خذا معناها لا مالادي هي تكون موجوده في الاي دونك خذا الاي من عند بو دونك اوبليغاتوارمون لازم يكون البو مريض. داكوغ. والا البو مريض لازم يكونوا الاولاد الكل مرضى. داكوغ. ايك علاش هوني قلنا دون سو كا لا مالادي سو ترانسمي اكسكلوزيفمون دان بير مالاد ا تو garçons, les laoulettes et le col. C'est-à-dire, chaque garçon malade doit avoir un père malade, ce qui est le cas pour les garçons de 2 et 3, 2. Donc, il faut que le pédigré نشوف le garçon de 2, donc c'est un garçon malade. Le garçon 3 2 هنا كيف c'est un garçon malade. هذا الجارسون malade 3 2 جاي من بو مريض اللي هو 2 2 و 2 2 هو c'est un garçon malade هو جاي من بو مريض اللي هو ال 1 1. داكور. دونك هوني جوست حتى التوا ليبوتيز نتاعي دونك صحيحه. داكور. دونك ايك علاش هوني قلنا دونك ايبوتيز ا روتونير على خاطر كيما قلنا معناها سي لو كا بالنسبه للغارسون دو 2 اي 3 2. به دونك هذه ليبوتيز الاولانيه شفنا قلنا اللي l'allèle qui contrôle cette maladie est porté par en fait le chromosome Y. نتعدى توا نخدم ليبوتيز نيميرو 2. دونك انا لازمني نخدم لي زيبوتيز نتاعي الكل. داكور. قلنا هوني اللي l'allèle qui contrôle cette maladie est récessif. هوني ريسيسيف. داكور. على خاطر كيف نقول porté par le chromosome X يعني بالنسبه للريسيسيفيتي حاجه وبالنسبه للدومينانس حاجه. اذا كان نقول دومينون معناها راهو سي حاجه اخرى ليبوتيز نتاعها معناها اللي باش نقولها انا تتبدل بالنسبه للريسيسيفيتي. هوني بورتي بار لو كروموزوم Y ما قلتش لا ريسيسيف ولا قلت اون فيت دومينونت على خاطر راهو هما زوز كيف كيف. اي طفل مريض لازم يكون بوه مريض. اي بو مريض لازم ولاده الكل اولاد مرضى على خاطر بورتي بار اون فيت لا بارتي سبيسيفيك دو كروموزوم Y والكروموزوم Y نلقاوها كان عند بيان سور الراجل. دونك هوني في ليبوتيز الثانيه نتاعي قلت cette maladie est récessive
est récessif porté par la partie spécifique du chromosome X. B. دونك اش معناها ريسيسيف؟ ريسيسيف يعني يكون عنده لاليل تنجم معناها ان انديفيدو فينوتيبيكمون معناها انا راه هو لاباس عليه لكن هو عنده لاليل اللي هي ريسبونسابل دو لا مالادي اللي هي لاليل كيما نقولوا معناها ميوتي اللي فيها المرض لاليل ميوتي داكور لكن هو معناها فينوتيبيكمون يكون لاباس عليه باغ كونتر كي نشوف ان فيت الجينوتيب نتاعو في ليزاليل نلقى عنده لاليل اللي هي معناها ميوتي لكن هو معناها لكن تكون هي اليتا كاشي وما يبان لاباس عليه داكور مي عنده لاليل ايكاش معناها ريسيسيفيتي في الريسيسيفيتي يعني لاليل النورمال تغلب لاليل ان فيت الميوتي داكور B. Donc, l'allèle qui contrôle cette maladie est récessif porté par la partie spécifique du chromosome X. Donc, selon cette hypothèse, chaque garçon malade hérite un chromosome أي وليد مريض خاطر الوليد عنده قلنا X et Y راهو هو خذا hérite un chromosome Y de son père من بوه d'accord de son père et un chromosome X اللي هي porteur de l'allèle muté de sa mère. على خاطر اوتوماتيكمون بالنسبه كيف نقول انا وليد راهو عنده اكس خذاها من عند امه واي خذاها من عند بوه على خاطر الطفل عنده اكس اي باغ كونتر المراه عندها اكس داكور لي دو كروموزوم اكس دونك هوني قلنا راهو المرض موجود في الليبوتيز نتاعي اللي انا طرحته ديما نكون مربوطه بالليبوتيز اللي انا قلته هوني قلت معناها porté par la partie spécifique du chromosome X, يعني المرض موجود في الكروموسوم X et pas Y. Donc, هوني قلنا chaque garçon malade hérite un chromosome Y de son père et un chromosome en fait X de sa mère, porteur de l'allèle muté. الأم يعني l'allèle muté موجودة au niveau du chromosome X et pas Y, qui devrait être au moins لازمها تكون الأم هذه conductrice. اش معناها conductrice؟ conductrice يعني هي حاملة المرض عندها l'allèle اللي هي muté لكن à l'état caché, d'accord؟ باهي نجم تكون يعني الام فينوتيبيكمون لاباس عليها لكن هي عندها لاليل ميوتي راهو ديما نرجع كيف نقول ريسيسيف زاده مربوطه بالريسيسيف اي بورتي بار لو كروموزوم اكس ريسيسيفيتي يعني تنجم تكون الام ماهيش اوموزيغوت اش معناها اوموزيغوت دونك انا هوني كيف نقول اوموزيغوت ناخذ اون غوش اوموزيغوت اش معناها مثلا انا عندي اون فام دونك اكس سور اكس هكا ولا دونك إذا كان نقول أنا soit par exemple le gène grand A petit A donc هو معناها مثلا le grand A نقولوا هو c'est l'allèle en fait normal et petit A c'est l'allèle muté donc إذا كان كيما من الفوق كيما من اللوطة grand A sur grand A donc هذا يتسمى homozygote homozygote يعني كيما من الفوق كيما من اللوطة هذا يتسمى homozygote زيغوت يعني لي دو كيف نحط انا هوني اكس غران تا سور اكس بوتي تا راهو هوني هيتيروزيغوت دونك هيتيروزيغوت سيتادير لي دو اليل ماهمش كيف داكور دونك هوني هيتيروزيغوت داكوغ باهي دونك هوني كي يبداو زوز كيف يتسمى اوموزيغوت وكي يبداو هوني زوز ماهمش كيف كيما من الفوق كيما من اللوطه دونك يتسمى هيتيروزيغوت دونك ايك علاش انا نرجع هوني في الليبوتيز نتاعي شنو قلنا هنايا دونك قلت اللي راهو كي دوفري اتر او موان كوندكتريس يعني الام هوني كي نقولوا سي اون مالادي ريسيسيف يعني هي معناها حتى كيف تكون ايتيروزيغوت عندها دونك لاليل اللي هي نورمال وعندها لاليل اون فيت ميوتي دونك تعطينا الفينوتيب اون فيت نورمال دونك نراوها لاباس عليها لكن هي كوندكتريس دونك عندها لاليل اللي هي ميوتي دونك هذيا راهو المرض مش باش يبان لكن هي عندها لاليل اللي هي ريسبونسابل مي اليتا كاشي لاليل ميوتي داكوغ دونك هذيا في الريسيسيفيتي تعطينا مثلا الفينوتيب اللي هي لاباس عليه لكن هي عندها كما قلنا نقولوا لاليل ميوتي اذا كان في الدومينونس لا العكس كيف تكون ايتيروزيغوت يعني اذا كانت تكون عندها لاليل ريسبونسابل اون في لاليل ميوتي راهو اوتوماتيكمون ديما لاليل اللي هي الميوتي تغلب لاليل نورمال داكوغ راهو باش يعطينا فينو باش يكون مريض الانديفيدو هذاك العكس بالنسبه في الريسيسيفيتي Donc, on a qui devrait au moins conductrice. Ceci pourrait être le cas pour les femmes 1, 2 et 2, 3. Donc, il faut là les femmes 1, 2 et 2, 3. Fait le pédigré. Donc, 1, 2 et 2, 3. D'accord. Donc, les deux femmes هذوما هما phénotypiquement لاباس عليهم لكن ينجموا يكونوا معناها اليتا هيتيروزيغوت دونك هما معناها يكونوا كوندكتريس داكور دونك عندهم لاليل ميوتي مي اليتا كاشي داكور يكونوا هيتيروزيغوت اي با هوموزيغوت باهي
دونك هوني ايبوتيز ا روتونير. دونك ينجم يكون ليبوتيز نتاعي هذيا صحيحه اللي لاليل معناها نتاعي كي كونترول سيت مالادي دونك هي اي ريسيسيف اي بورتي بار ان فيت لا بارتي سبيسيفيك دو كروموزوم اكس. نتعدى توا ليبوتيز نيميرو 3. L'allèle qui contrôle cette maladie est récessif, نقعد ديما في الريسيسيفيتي porté par un autosome. D'accord. توا يا اما كيما قلنا تكون porté par le chromosome Y والا porté par le chromosome X والا porté par un autosome. D'accord. Donc هذوما les trois. D'accord. K. B. باش نشوف dans ce cas chaque individu malade homozygote اي انديفيدو مريض يكون اليتا اوموزيغوت يعني كيما لاليل من الفوق كيما من اللوطه بالنسبه كيف نقولوا اوتوزوم. داكوغ كيف نقولوا ان اوتوزوم راهو ما نحطش كيف يقول لي جينوتيب ما نحطش اكس ا غرانتا اوموزيغوت سور اكس غرانتا ولا اكس بوتيتا سور اكس بوتيتا نو. هذيك كيف نحطوا لو اكس دونك راهو في الكروموزوم سيكسويل يعني الكروموزوم سيكسويل يا اما نحكي على الكروموزوم اكس او بيان لو كروموزوم ايغريك. باغ كونتر هوني ان اوتوزوم دونك كيف نقول اليتا اوموزيغوت يعني باش نحط يا اما غرانتا سور غرانتا والا بوتيتا سور بوتيتا. Il n'y a pas de X. خاطر ماهيش porté par le chromosome sexuel, le chromosome X. هوني un autosome. C'est compris? إذا كان تحطوا لي هوني X مثلا grand A sur X grand A à l'état homozygote ولا X grand petit A sur c'est un 0. D'accord? خاطر autosome, il n'y a pas de X, il n'y a pas de chromosome sexuel. Dans ce cas, chaque individu malade homozygote qui font cool homozygote يعني كيما l'allèle من الفوق كيما من اللوطة يا إما grand A sur grand A ولا petit A sur petit A. Hérite un allèle muté de chacun de ses parents. C'est normal خذي معناها un allèle muté من كل واحد من les parents qui devraient être les deux au moins hétérozygotes. Dans ce cas-là, l'homozygote نحكيو عليه petit a sur petit a. ديما l'allèle معناها lettre كيف تكون en minuscule في الريسيسيفيتي ياخوها l'allèle muté. Par contre في الدومينانس العكس معناها نكتبها لازمني او ماجيسكول لاليل ميوتي خاطر هي اللي تغلب في الدومينانس ديما لاليل ميوتي هي اللي تغلب لاليل نورمال والعكس في الريسيسيفيتي لاليل نورمال تغلب لاليل ميوتي. اوني داكور. دونك hérite un allèle خذا un allèle muté de chacun de ses parents يعني واحده من عند امه والاخرى من عند بو qui devrait être les deux au moins hétérozygotes يعني زوز لازمهم يكونوا au moins hétérozygotes les deux parents. دونك هوني شنو نجم قاعدين نخدموا في الاكزرسيس او ميم طون لازمنا نفهموا داكور لو برانسيب كيفاش لازمني نخدم داكور ديمارش شنو لازمني نعمل. راهو في الريسيسيفيتي كي عبد يكون مريض راهو اوتوماتيكمون لازم يكون اليتا اوموزيغوت اي با هيتيروزيغوت على خاطر اذا كان في الريسيسيفيتي يكون هيتيروزيغوت اوبليغاتوارمون لازمش يكون راهو معناها عنده فينوتيب لاباس عليه يكون ماهوش مريض هو كون عنده لاليل ميوتي لكن اليتا كاشي ما يبانش المرض لكن عنده لاليل ميوتي داكوغ. باغ كونتر كي يبدا مريض اوبليغاتوارمون لازم يكون اليتا اوموزيغوت داكوغ يعني عنده لاليل ميوتي من الفوق ومن اللوطه. سي كومبري كيما هنايا بوتيتا سور بوتيتا. اوني داكوغ. Ceci pourrait être le cas pour les couples 1-1 et 1-2 ou 2-2 et 2-3. D'accord? 1-1 et 1-2 et 2-2 ou 2-3. 2-2 et 2-3 ou 1-1 et 1-2. D'accord? B. B. Donc, dans un parent homozygote récessif et l'autre hétérozygote. Donc, l'hypothèse à retenir. Donc, صحيحة لحد الآن صحيح. D'accord? B. ناخو hypothèse 4. L'hypothèse 4 نتاعي l'allèle توا حكينا قلنا l'allèle en fait qui contrôle cette maladie est récessif توا باش نتعداو للدومينانس. L'allèle responsable qui contrôle cette maladie est non. Donc l'allèle qui contrôle cette maladie est dominant porté par un autosome. B. Selon cette hypothèse, chaque individu malade, أي individu مريض doit avoir لازمو au moins l'un des parents malades. لازم يكون واحد من les parents نتاعو مريض. D'accord? Ce qui est le cas pour 2-2 et 3-2. Donc, نطلع 2-2, 2-2 et 3-2. لازم اي واحد مريض يكون واحد من لي بارون نتاعو مريض. علاش؟ على خاطر هوني تكفيني الال بركه ميوتي موجوده دونك باش هذايا باش يكون العبد مريض. على خاطر كيف نقولوا معناها في الدومينانس ديما لو فيت اني عندي معناها
ان سول اليل ميوتي دونك راهو الانديفيدو باش يجيني مريض، على خاطر ديما قلنا في الدومينونس الاليل المريضه تغلب الاليل نورمال، دونك اوتوماتيكمون باش يجيني العبد مريض. دونك هنا 3 2 سي ان غارسون مالاد، دونك جاي عنده بوه مريض. وهنا 2 2 هو سي ان غارسون مالاد، زادا كيف جاي من اللي ال1 بوه مريض، l'un de ses parents est malade. D'accord. Les enfants sains devraient avoir deux parents porteurs de l'allèle normal. إذا كان يكونوا صغار مرضى automatiquement لازمهم يكونوا في الدومينانس à l'état homozygote et pas hétérozygote. خاطر كيف يجيني hétérozygote دونك عنده allèle normal و allèle muté obligatoirement الموتي باش تغلب النورمال دونك يجيني مريض. لكن هوني كي يكونوا معناها سان معناها لاباس عليهم راهو لازم يكونوا معناها à l'état homozygote et pas hétérozygote. Les enfants sains doivent avoir deux parents porteurs en fait de l'allèle normal. لازم يكونوا عندهم les deux parents عندهم les allèles معناها l'allèle normal. Ceci pourrait être le cas pour 2-1 et 4-1. Un parent malade hétérozygote et un autre sain homozygote. يعني لازم واحد منهم يكون لاباس عليه. ليبوتيز هذا كيف à retenir. دونك حاجه لازمنا نشدوها في مخاخنا، ينجموا يكونوا لي زيبوتيز نتاعي الكل صحاح، مي بعديكا باش نشوف اني هو صحيح واني هو الغلط. نتعدى ليبوتيز numéro 5. Donc l'allèle qui contrôle cette maladie est dominant, porté par la partie spécifique en fait du chromosome X. Selon cette hypothèse, chaque garçon malade devrait avoir une mère malade. يعني اي طفل مريض لازم يكون امه مريضه، على خاطر المرض هذايا موجود في الكروموزوم ان فيت اكس، ونعرفوا اللي الام باش تعطي الكروموزوم اكس للاولاد، وبيان سور باش تعطي كروموزوم اكس من الطفله. لكن هوني اذا كان ام مريضه اوبليغاتوارمون نشدوها في مخاخنا في الدومينانس، اوبليغاتوارمون اولادها الكل باش يجيو مرضى خاطر باش تعطي المرض للاولاد بيان سور. اور سو ني با لو كا، على خاطر عندي الغارسون دو 2 qui est malade alors que sa mère I2 pardon 1-2 toutes mes excuses est saine. D'accord. Donc l'hypothèse نتاعي هوني à rejeter. Donc يقعدوا les hypothèses الاخرين صحاح. Donc نتعدى الكيستيون نيميرو 2. باهي، لكن حاجه قبل ما نتعدى نشدوها في مخاخنا كيما كنت نحكي ديجا. اذا كان فما ريسيسيفيتي دونك راهو اذا كان بورتي معناها في الريسيسيفيتي راهو ديما لاليل نورمال تغلب لاليل موتي، والعكس في الدومينانس. بالنسبه اذا كان المرض يكون ما يهمنيش لا علاقه بالريسيسيفيتي وبالدومينانس، اذا كان معناها لو جين ريسبونسابل دو لا مالادي اي بورتي بار اون فيت لو كروموزوم Y، راهو اي بو مريض راهو لازم يكونوا ولاده الكل مرضى، والا اي طفل مريض اوبليغاتوارمون لازم يكون بوه مريض. D'accord. Voilà. بالنسبه للاخرين دونك لازمني سا ديبون انا والكا اللي عندي بالنسبه للريسيسيفيتي وبالنسبه اون فيت للدومينانس. اذا كان بورتي لا مالادي بار لو كروموزوم اكس دونك سا ديبون باردون انا وين معناها شنو اللي عندي. داكور. انا مربوطه بالريسيسيفيتي ومربوطه بالواحد بالنسبه للكروموزوم اكس والدومينانس كيما خدمنا هوني بالضبط. نتعدى الكيستيون نيميرو 2. قال لي analyser en fait les données de document 6 en vue de conclure sur la possibilité 3 des hypothèses retenues précédemment. Donc في الكيستيون numéro 1 قال لي pour plus en fait de précision concernant le mode de transmission de cette maladie héréditaire, on a déterminé par une technique appropriée le nombre d'allèles du gène impliqués dans cette maladie chez certains membres de la famille. اللي شفناها الاولى شفنا البيديغرام تاعها من الاول. Les résultats obtenus sont consignés dans le tableau de document numéro 7. Donc كيما راهو الدوكيمون نيميرو 7 هذايا عندي نومبر داليل دو جون. بالنسبه دونك عندي نومبر داليل نورمال والنومبر داليل ان فيت موتي. بالنسبه لانديفيدو 2 1 et 2 2 دونك 2 1 دونك عنده ان اليل نورمال اي ان اليل موتي، وال 2 2 ما عنده حتى اليل نورمال، عنده ان اليل معناها موتي. داكور. به دونك نتعدى للكيستيون اللي من بعد. خزالي قال لي دونك انا هوني باش Voilà, قال لي analyser les données de document 6 en vue de conclure معناها شنو اللي انا عندي هون. به الدوكيمون 6 نتاعي montre que نرجع للدوكيمون 6. Voilà, donc il y a le document 6. Donc il y a le résultat de l'électrophorèse de l'ADN de membres de la famille 2. Donc l'électrophorèse c'est un gel. ناخذوا l'ADN نتاعنا نعملوا la fragmentation en fait à l'aide des enzymes. وبعديكا باش نشوفوا لي فراغمون تاع l'ADN، نشوفوا البوا موليكولير نتاعهم وكل على الجل d'électrophorèse هذيا. داكور. سور l'électrophorèse في الجل. Donc هو c'est un gel راه فيهم en fait les fragments d'ADN اللي انا عندي باش نشوفوا البوا موليكولير لو نومبر اي فوالا كله نلقاوها على الجل. دونك كيما راهو انا هنايا دونك عندي البير عنده لاليل الاولى
1. La fille هوني عندها 2 allèles, le 1 ou 2, ou le fils هوني عنده الوليد donc un seul allèle. D'accord? B. Donc كاين الطفلة عندها 2 allèles. Voilà. B. Donc le document 6 montre que la fille كما قلنا هي portée 2 allèles. Donc عندها porte 2 exemplaires du gène étudié. Ce gène-là ne peut pas être lié à Y, d'accord? إذا كان هي عندها en fait معناها 2 exemplaires du gène étudié راهو automatiquement الجين نتاعنا ما ينجمش يكون porté معناها يكون lié plutôt à Y. Donc l'hypothèse الأولانية هي A à معناها numéro 1 donc à rejeter. La fille متاعي ne peut hériter que l'allèle A1 de son père puisque ce dernier ne porte sur ses chromosomes que l'allèle A1 خاطر نعرف البو عنده كاين l'allèle A1 donc l'allèle A2 هي automatiquement باش تكون معناها جايه من de sa mère, d'accord, provient de la mère. Donc le fils ne porte sur ses chromosomes que l'allèle A1. كيما نرجع في التابلو قلنا طفله نلقى عندها les deux allèles A1 وال A2 والطفل عنده كاين معناها un seul allèle donc اللي هي ال A1. Donc إذا كان la maladie نتاعي est autosomique donc ce garçon serait de génotype A1 A1. D'accord? Dans ce cas, il hériterait une copie de l'allèle A1 de sa mère. إذا كان la maladie نتاعي donc il est lié à X, ce garçon serait de génotype XAA sur Y. Dans ce cas, le chromosome XAA proviendrait de la mère. Donc, la conclusion de déduction, cette mère saine porte sur ses chromosomes l'allèle A1 et l'allèle A2. Donc, عندها les deux allèles. Donc, c'est une femme conductrice, لكن هي saine, لاباس عليها. يعني كيف نقولوا conductrice, donc هي راهو معناها عندها l'allèle muté mais à l'état caché. Ceci montre que l'allèle qui contrôle cette maladie est récessif et par suite, l'hypothèse 4 est à rejeter. D'accord? Alors, on a l'hypothèse 3, donc on y a l'hypothèse l'hypothèse, donc maladie récessive liée à un autosome, ou l'hypothèse 2, donc il y a maladie en fait récessive portée par X, donc sont à retenir. Donc, je n'ai les deux hypothèses, donc l'hypothèse 3 et l'hypothèse en fait 2, d'accord? On a la question numéro 3, quelle précision apporte l'analyse des données de document 7 quant au mode de transmission de cette maladie héréditaire. Donc, dans le cas où la maladie est autosomique, le garçon est de 2, donc malade هو مريض homozygote. Donc homozygote يعني على خاطر احنا قلنا récessif donc باش يكون à l'état homozygote العبد المريض porterait 2 copies en fait de l'allèle muté. Donc automatiquement كما قلت c'est une maladie récessive donc automatiquement العبد المريض باش يكون à l'état homozygote. كيف نقول à l'état homozygote يعني هو يحمل les deux exemples معناها les deux allèles اللي هما معناها l'allèle muté تتعاود من الفوق ومن الوتد. D'accord? Ce qui est contradictoire donc هذايا متضارب مع الحاجات اللي احنا شفناهم avec les données de document 7. علاش على خاطر كيف نرجع انا للدوكيمون 7 نلقى هوني لو فيس هنايا فوالا دونك ب كيف في الدوكيمون 7 هوني عندي 2 1 نرجع ل 2 1 عنده لاليل 2 1 هذيا فوالا الطفله هذه 2 1 دونك عندها هي فينوتيبيكمون لاباس عليها لكن عندها يعني 2 زيكزومبلير دونك هوني عندها يعني لاليل اللي هي الموتي واللاليل نورمال. داكور كيف نرجع هنا هوني شوش قلنا هوني 2 1 فوالا في التابلو كيما راوها 2 1 دونك عندها لاليل نورمال وعندها لاليل موتي. D'accord? Donc obligatoirement باش تكون à l'état معناها hétérozygote et pas à l'état homozygote. D'accord? B. Donc كيما قلنا هوني c'est une femme conductrice saine. Ceci montre que l'allèle qui contrôle cette maladie est récessif et par suite l'hypothèse 4 est à rejeter. ماهيش dominante donc لكن هي récessive. D'accord? Donc le 4 a معناها rejeté. نتاع l'hypothèse 3 donc une maladie récessive كيما non احنا في 3 toutes mes excuses voilà هنايا donc كيما قلنا le garçon de 2 pardon مش la fille mais le garçon de 2 malade ou homozygote porterait 2 copies en fait de l'allèle muté ce qui est contradictoire avec les données de document 7. Donc le garçon de 2 هو مريض ونرجع ل 7 de 2 voilà document 7
de 2 كيما راهو هوني عنده نومبر داليل موتي ما عندوش لاليل اون فيت نورمال عنده كان معناها اليل موتي هكا هاو في السيت دو دو داكوغ هاكا زيرو في النومبر داليل نورمال ما عنده حتى اليل نورمال وهوني لاليل موتي عنده وحده بركه داكوغ ب دونك كيستيون نيميرو 3 voilà. Donc, qui m'a donc ce qui m'a contradictoire avec les données du document C. Donc, l'hypothèse 3 est à rejeter. Cette maladie est contrôlée par un allèle récessif lié à X. Donc, c'est compris où elle est. Voilà, donc, هذيا هوني حابين نقولوا اللي راهو puisque عنده معناها لو غارسون هذاك هو كما قلنا دو باش يكون اوبليغاتوارمون مريض اوبليغاتوارمون يكون اليتا ايتيروزيغوت على خاطر عنده اليل موتي وحده ما عندوش اليل نورمال داكوغ وهذايا مع اللي شفناه معناها علاش قلنا هوني ليبوتيز نيميرو 3 ا روجوتي على خاطرها معناها لي دوني اللي نلقاهم هما معناها سون معناها كونتراديكتوار مع لي دوني نتاع الدوكيومون نيميرو 7 داكوغ خاطر ما ينجمش يكون معناها اليتا ايتيروزيغوت على خاطر عنده كاين ان سول اليل اون فيت موتي اوبليغاتوارمون باش يكون اليتا هوموزيغوت اي با ايتيروزيغوت باهي نتعداو الكيستيون نيميرو 4 قال لي لا فام 3 1 est inquiète quand à l'état de santé de son fœtus elle consulte un médecin qui est réalisé un diagnostic prénatal يعملوا diagnostic prénatal يعني قبل ما المراه تولد باش تشوف الفيتوس نتاعها الفيتوس يعني هو الجنين اللي في كرشها اسكو باش يجي مريض والا لاباس عليه داكوغ باهي pour déterminer la quantité d'ADN correspondant aux formes alléliques du gène en question, le document 8 montre les résultats obtenus. Donc, nous voyons le document 8 interne, il y a la quantité en fait d'ADN chez la mère 3,1 et le père 3,2, la fille donc 4,1 et le fœtus. D'accord? Donc, on y a une quantité en fait d'ADN en kilobase. Donc, il y a le mère 3,1, le père en fait 3,2, la fille 4,1 et le fœtus. D'accord? Donc, à partir de l'analyse des données du document 8 et en utilisant les données précédentes précisées, donc je trouve le sexe en fait du fœtus et son phénotype. Je trouve le génotype de la mère 3,1. داكوغ دونك نبدا بالكيستيون هذيا دونك قال لي سوا اول حاجه نعملها باش نعمل انا جينوتيب دونك اوبليغاتوارمون هونيا لازمني نحدد اون فيت لو كوبل داليل نتاعي نقول شكوني لاليل موتي وشكوني اون فيت الليتر اللي باش نعطيها لاليل اون فيت نورمال بيان سور اذا كان عندي سي اون مالادي اون فيت ريسيسيف اوبليغاتوارمون لازمني لاليل اللي هي اون ماجيسكول لتر اون ماجيسكول نحطها للاليل نورمال داكوغ واذا كان فما اون دومينانس دونك لاليل اللي باش نكتبها اون ماجيسكول دونك هي باش نعطيها l'allèle muté. On a soit le couple d'allèles grand A, petit a, avec grand A, on a l'allèle normal, ou c'est une maladie récessive et pas dominante. Donc, le grand A, c'est l'allèle normal. حطينا الفينوتيب غرانتين يعني هو باش يكون معناها نورمال والبوتي تا سي لاليل موتي وحطينا اونتر معناها دو لو كروشي هذوما لي دو كروشي دونك هوني بوتي تيم دونك هي باش تجينا معناها فينوتيبيكمون عبد مريض داكوغ موتي لو بير دونك قلنا لو بير مالاد دو جينوتيب X petit a sur Y علاش حطينا X petit a sur Y على خاطر سي نورمال قلنا باش ياخذ X من عند الام و Y من عند البوغ puisque هو سي ان غارسون دونك X petit a على خاطر لو بير هو اي malade donc باش ياخذ lettre petit a d'accord porte sur ses chromosomes une quantité d'ADN donc باش نشوفوا احنا لو بير هذاك 3,2 غادي دونك نلقاو عنده une quantité d'ADN de 1 kb هذيك سي l'unité dont la taille de l'allèle muté est de 1 d'accord donc على خاطر هوني انا كيما راهو هوني عندي 1 d'accord voilà ب puisque هو معناها عنده كان l'allèle en fait muté l'allèle muté donc الواحد نتاعها donc est de 1 kb d'accord ب دونك لا في نتعدى توا نشوفوا اللي لا في نتاعي 4 1 دونك الفي هذيا 4 1 donc هي saine et de génotype donc puisque saine وقلنا c'est une maladie récessive donc نجم تكون à l'état hétérozygote على خاطر باش تاخذ allèle معناها من عند موتي من عند امها وallèle من عند بوها خاطر البو هو هوني donc مريض donc x grand A
sur X petit a, d'accord? Donc, elle ne peut hériter que X petit a de son père, اللي هو malade, et elle porte donc sur ses chromosomes une quantité d'ADN qui مرة كي يشوفوا الكونتيتي d'ADN نتاعها 2,3. Donc 2,3 هذه c'est normal جايه منين؟ جايه من عند امها ومن عند بوها. Donc باش تاخذ يعني 1 ناليل اللي هي ميوتي من عند بوها اللي هي كما قلنا هوني نحكيو دونك كي كوريسبون ا 1 كبي دو لاليل ميوتي واللي باش يقعد 1,3 اللي هو كبي دو لاليل اون فيت جي نورمال دونك ال 1,3 هي ماليل نورمال وهذه خذيتها من عند البو بيسكو لو بير دونك هو مالاد واللي باش تقعد 1,3 دونك هي من سي لاليل اون فيت نورمال داكور بي Le fœtus possède, donc il a le fœtus a 1,3, d'accord, KB, le fœtus. Donc, c'est-à-dire, il ne porte sur ses chromosomes, le chromosome est l'allèle normal. Donc, c'est le poids moléculaire de l'allèle normal. 1,3, c'est l'allèle normal. D'accord? Donc, il s'agit d'un garçon sain. فهمنا كيفاش دونك هكا كيفاش نعملوا دونك بالكونتيتي نتاع دو لادي ان داكور دونك اوتوماتيكمون هو عنده دونك احنا قلنا سي لو بير هو هوني مريض دونك عنده اوبليغاتوارمون الان هي نتاع لاليل ميوتي سي لو بوان موليكولير دو لاليل ميوتي هنا بعد الفي باش تاخذ بيان سور اكس من عند امها واكس من عند بوها دونك الاكس هنا نتاع الميوتي اللي خديتها من عند بوها هي البوان موليكولير نتاعها 1 باش يقعد 1,3 دونك هذيك اللي باش يقعد هو سي لاليل اون فيت نورمال لو بوان موليكولير نتاعو راهو في الفيتوس عنده كاين الكونتيتي نتاع لاليل اون فيت نورمال 1,3 دونك obligatoirement باش يكون معناها يجينا ان غارسون لاباس عليه داكوغ باهي دونك لا مير 3 1 porte sur ses chromosomes une quantité d'ADN كيما راوها 2,6 يعني ال 1 fois 3 يعني 2 exemplaires en fait de معناها l'allèle normal اللي هي 1,3 نضربوها fois 2 تعطينا 2,6 donc obligatoirement المراه شنو باش تكون donc d'ADN كيما راوها هوني 2,6 kb ce qui correspond à 2 copies en fait de l'allèle normal. Donc c'est une femme homozygote لكن هي bien sûr de génotype X باش تاخذ معناها grand A sur X grand A les deux allèles اللي هما لاباس عليهم l'allèle لاباس عليها d'accord باهي la question numéro B donc قال لي cette femme risque-t-elle d'avoir en fait des enfants malades et justifiez votre réponse donc هوني باش نشوفوا مع بعضنا cette femme là donc هوني لازمني obligatoirement نخدم en fait tableau فيه les gamètes باش نشوفوا descendance نتاعها donc عملنا 3,1 fois 3,2 donc هوني كل واحد الجينوتيب نتاعو داكوغ هذه دو لا فام وهذه دو بير هوني باش نحط هونيا باش نحط ال 3,2 نحط الجينوتيب نتاعي دونك هي هوني سي لو بير 3,2 c'est le père X le père كما قلنا هو malade donc X petit a sur Y نحط X petit a وهوني نحط Y وهنايا en fait les gamètes نتاع 3,1 اللي هي سي لا مير المير نعرفوا اللي هي موجوده معناها هي تكون هي سان واليتا اوموزيغوت دونك عندها X اليتا اوموزيغوت دونك X grand A sur X grand A دونك مش لازم نحط X grand A ونزيد نحط X grand A نحط X grand A وحده هكا هو على خاطر كيما كيما الجينوتيب نتاعها اللي هو هذايا فوالا X grand A sur X grand A donc ناخذ واحده برك على خاطر الزوز يتعاودوا داكوغ به وبعديك نعمل X grand A sur X grand A donc عندي pardon X petit a sur X grand A نعرف هذايا donc هذا c'est un individu en fait hétérozygote et pas homozygote لكن bien sûr شكون اللي يغلب هونيا puisque la maladie est récessive donc donc هوني باش تغلب لاليل اللي هي النورمال donc هوني باش يجيني الفينوتيب نحط كروشي هاكا كيما عملنا هوني grand N donc هوني نورمال donc هوني عندي donc هوني باش تجيني c'est une fille هوني عندي X grand A باش تجيني sur Y donc هوني c'est un garçon لكن الفينوتيب نتاعو عنده grand A la lettre grand A donc اللي هي l'allèle normal donc نحط الفينوتيب نتاعو entre crochet normal باش يجيني لاباس عليه لكن هو هنايا هذه زاد كيف فينوتيب نورمال لكن هي كوندكتريس عندها l'allèle muté mais à l'état caché d'accord puisque la maladie نتاعي est récessif. فوالا دونك هذه الاكزرسيس الاولاني اللي شفناه مع بعضنا جوست نحب نقول حاجه اللي ما ننساوش اذا كان لا مالادي كما قلنا فما عندي دومينانس راهو ديما لاليل ميوتي تغلب معناها لاليل نورمال وحتى يكون معناها اليتا ايتيروزيغوت راهو باش يجيني العبد مريض يا اما اليتا ايتيروزيغوت باش يجيني مريض والا اوموزيغوت معناها يكون فيه غرانتا سور غرانتا بيان سور هوني الليتر اللي اون ماجيسكول هي لاليل اون فيت ميوتي داكور والعكس في الريسيسيفيتي دونك في تكون ريسيسيف دونك
اوتوماتيكمون باش يكون معناها العبد لاباس عليه ينجم عنده لاليل موتي لكن تكون اليتا كاشي. يعني مثلا كي نقول انا اكس كورونتا سور اكس بوتيتا دوك عنده لاليل هي المريضه لكن باش يجيني هو العبد لاباس عليه. وقتاش يكون مريض لازم يكون اليتا اوموزيغوت يعني مثلا كيف نقولوا انا ريسيسيف دونك اوبليغاتوارمون لاليل موتي باش تاخوها اون فيت ليتر تكون اون مينيسكول. يعني نقول مثلا بوتيتا دونك مريض راهو اوبليغاتوارمون اكس بوتيتا سور اكس بوتيتا اذا كان بيان سور بورتي بار لو كروموزوم اكس واذا كان بيان سور بورتي بار ان اوتوزوم باش نحط معناها بوتيتا سور بوتيتا. داكوغ فوالا. باهي دونك نتعداو توا نشوفوا مع بعضنا لينونسي دو ليكزercice numéro 2. Donc on un couple phénotypiquement atteint d'une maladie héréditaire et inquiet quant à l'état en fait de santé de son fœtus. Il procède à un diagnostic prénatal. Donc diagnostic prénatal قبل ما تولد المرأة تشوف الفيتوس نتاعها باش يجي مريض والا لاباس عليه. دونك هوني كيما نراو عندي هوني لا مير وعندي فيتوس. شوفوا هوني لي زاليل هذايا سي ان كاريوتيب. الكاريوتيب عندي لي 22 بير ان فيت دو كروموزوم هذوما اللي هما لي زوتوزوم يقعدوا هوني. سا سي لو كروموزوم ان فيت سيكسويل باش نحددوا سيكس ان فيت دو فيتوس يا اما باش تجيني معناها باش يجيني ان غارسون او بيان اون في. داكوغ الوغ دونك هوني بيان سور باش نشوفوا الشيء هذايا الكل بالنسبه لي زاليل. دونك هذايا الريزولتا دو ليليكتروفوريز كيما قلنا نلقاو فيه لي فراغمون ان فيت دي ان وهونيا سا سي لو كاريوتيب ان فيت دو فيتوس. داكوغ الوغ دونك نتعداو نكملوا نشوفوا l'énoncé نتاعنا. قال لي à partir des informations extraites de documents 1 et 2 donc déterminez en justifiant votre réponse l'allèle normal et l'allèle anormal كيف نقولوا anormal c'est-à-dire en fait l'allèle muté parmi les fragments d'ADN A1 et A2. d'accord donc كيما راهوني لا مير هونيا دونك عندها معناها allèle واحده اللي هي l'allèle هذيا دونك الوحده اللي هي سي لو A1. D'accord. Par contre, en fait, le fœtus a deux allèles, le A1 ou l'allèle en fait A2. Donc, هوني كيف نشوف أنا les données هذوما الكل. Donc, نقول اللي la mère atteinte. هوني خاطر بيسكو لا مير هي اتانت دونك هوني اي اوموزيغوت. اوموزيغوت علاش؟ على خاطر عندها ان سول اليل. اذا كان عندها دو اليل وقتها نقولوا ايتيروزيغوت. هوني عندها كاين ا 1 دونك راهي هي اوموزيغوت pour l'allèle en fait A1. Dans ce dernier est l'allèle anormal et par suite A2 est l'allèle en fait normal. هوني باش نطلع l'allèle normal ولا l'allèle anormal. دونك هوني قلنا اللي لا مير هي مريضه داكوغ اتانت وعندها ان سول اليل دونك اوتوماتيكمون باش تكون كاين l'allèle هذيك اللي هي باش تكون ميوتي. باغ كونتر لو فيتوس باش يجي عنده دو اليل الA1 والA2 دونك عنده l'allèle en fait muté وعنده l'allèle زاده كيف كيف اللي هي نورمال. داكوغ دونك اوبليغاتوارمون هوني l'allèle muté هي الA1 على خاطر عند كاين لا مير. داكوغ ردوا بالنا هوني راهو ساهل برشا ماهوش صعيب جوست ركزوا هكا. به et par suite كما قلنا اللي الA2 نتاعي هي اي l'allèle en fait normal. donc نتعدى على question numéro 2. donc قال لي la localisation du gène responsable de cette maladie وين موجوده. به انا كيف نطلع هوني نلقى اللي دوكيمون 1 نتاعي مونتر اللي الفيتوس نتاعي هو اي ايتيروزيغوت. علاش قلنا ايتيروزيغوت؟ على خاطر هو سي ان غارسون اي با اون في عنده لو كروموزوم اكس واي اي با اكس اكس. هذه سا سي لو كروموزوم سيكسويل. داكوغ دونك مونتر كيل اي de sexe masculin. اذا كان de sexe masculin دونك اوتوما هو باش يكون à l'état hétérozygote على خاطر عنده x y et pas x x x x donc homozygote x y donc hétérozygote ماهمش les deux كيف كيف. Donc le gène étudié est porté par un autosome, d'accord, porté par un autosome et pas par en fait le chromosome sexuel. C'est compris? B. Donc توا le génotype قال لي du père عطيني génotype de père. نعرفوا اللي الفœtus نتاعي hérite ياخو bien sûr un allèle en fait de sa mère et un allèle en fait de son père. donc هوني خذا l'allèle A1 en fait de sa mère من عند امه اللي هي الام باش تكون homozygote à l'état homozygote مش باش تكون خاطر هي homozygote خاطر عندها un seul allèle donc automatiquement عندها A1 sur A1 et un allèle خذاه من عند A2 من عند بو اللي هو du père اللي هو atteint qui doit être à l'état hétérozygote. Le père لازم يكون obligatoirement à l'état hétérozygote, d'accord? اللي هو A1 sur en fait A2. d'accord? ب على خاطر كيف نرجع انا نقرا هونيا قلنا على خاطر هوني كيف نرجع قلنا اللي ان كوبل فينوتيبيكمون اتان يعني زوز جاو مرضى. يعني انا كيف نعمل هكايا في البيديغري بهونيا سا سي لا مير هي
atteinte phénotypiquement. Donc, وهذايا ça c'est le père. زادا كيف j'ai mérite. D'accord, j'ai beau le مازال الفيتوس هو déjà. Voilà. حابين نشوفوا الفينوتيب نتاع الفيتوس. D'accord, donc هوني قلنا لي دو atteint phénotypiquement atteint يعني انا كيف نخزوهم نلقاهم زوز مرضى. دونك انا هوني علاش قلت دونك قلنا اللي لاليل A2 الام مريضه A2 هي responsable de la maladie ولقينا اللي هو بيان سور كيف نقولوا احنا الفيتوس اوبليغاتوارمون باش ياخذ قلل من عند امه وقلل من عند بو A1 اللي هي مريضه والبو دونك اوبليغاتوارمون باش ياخذ من عند البو دونك هو زاد فينوتيبيكمون مريض لكن لازم يكون هو عنده لاليل A2 داكور دونك هوني اونيو Voilà, donc on a un allèle A2 en fait du père atteint qui doit être hétérozygote. Le bout لازم يكون à l'état hétérozygote على خاطر A2 هي normal هي l'allèle normal والA1 هي l'allèle en fait معناها muté. قلنا اللي لي دو بارون فينوتيبيكمون مرضى زوز مرضى دونك البو اوبليغاتوارمون عنده الادو ولازم يكون عنده لاليل اون فيت موتي على خاطر هو مريض فينوتيبيكمون مريض داكور دونك هيك علاش قلنا الام هي اليتا اوموزيغوت بيسكو عندها اليل وحده دونك ما عنديش الحق باش نقول اللي هي اليتا ايتيروزيغوت خاطر عندها ان سول اليل شفناها اللي هي A1 وهي مريضه دونك اوبليغاتوارمون A1 هي لاليل موتي والبو هو عنده لاليل A2 لكن هو لازم يكون مريض دونك لازم يكون اليتا ايتيروزيغوت مي اكسكوز هنايا دونك اللي هو عنده لي دو اليل لاليل موتي لاليل ان فيت نورمال وهنايا تبين لي اللي فما دومينانس على خاطر اذا كان في الريسيسيفيتي واحد يكون اليتا ايتيروزيغوت يعني عنده ان اليل ان فيت نورمال اي ان اليل ان فيت موتي لازم يكون فينوتيبيكمون باش يجيني لاباس عليه باغ كونطخ هنايا هو كان اليتا ايتيروزيغوت عنده لي دو اليل لاليل موتي اي لاليل ان فيت نورمال وجاني فينوتيبيكمون مريض دونك راهو نعرف اللي فما دومينانس ماهيش ما فماش ريسيسيفيتي دونك هوني قال لي لا ريلاسيون دو دومينانس انتر لي دو اليل لو بير hétérozygote est atteint donc l'allèle anormal هي ال A1 domine l'allèle en fait donc domine يعني ال A1 l'allèle muté domine l'allèle en fait اللي هي A2 supérieur à A2 d'accord l'allèle normal donc نتاع la question numéro 5 قال لي le phénotype en fait de fœtus donc le fœtus نتاعي هو باش يكون bien sûr à l'état hétérozygote puisque عنده en fait deux allèles l'allèle normal et l'allèle muté donc voilà donc est dominant donc il est malade باش يجيني مريض بيسكو عندي دومينانس في المالادي هذيا لاليل المريضه باش تغلب لاليل ان فيت نورمال وهو اليتا ايتيروزيغوت دونك باش يكون اوبليغاتوارمون باش يجيني الفيتوس هذيا مريض فوالا دونك هذيا جينيتيك ان فيت هيومين ان شاء الله تكونوا فهمتوا ونتقابلوا ان شاء الله في السيونس اللي من بعد